Bonsoir et bienvenue dans une nouvelle vidéo. Alors, dans cette vidéo, on va la deuxième partie de atomistique, là, des exercices. Donc, la dernière fois, on avait fait l'exercice, c'était pour une introduction au chapitre. En tout cas, on va voir l'exercice numéro 2 et l'exercice numéro 3. Alors, on va voir notre exercice. Alors, l'élément X de plus possède 18 électrons et a une masse atomique égale à 66,42 fois 10 puissance moins 24 grammes. Déterminez le numéro atomique et le nombre de masses de cet élément. À chaque fois qu'on a un exercice, نبدأ نقرأ. Alors, X2 نحطو عنده 18 électrons. نحل هاد le crochet نحط est égal l'électron كاين 18 حطيت la masse atomique ونشوف واش demande عليه le nombre de masse ou demande عليه le numéro atomique. Donc des fois il faut choisir il faut respecter l'ordre. Demande عليك تجبد le numéro atomique. On va voir. Alors demande le numéro atomique, ensuite le nombre de masse. واش نروحو نديرو حنايا كنا شفنا في la vidéo précédente que le nombre d'électrons est égal le nombre de protons moins la charge. انا راني نحوس على هذا le numéro atomique اللي هو le nombre de protons. واش ندير Z est égal X plus Q. هذا ديناه لهنا وقلبنا الإشارة. donc تولي X plus Q. حنا عطانا الإكس عطانا لو نومبر ديليكترون اللي هو 18 هاو في المعطيات و منا هاهي عطاني لا شارج عندي 2 بلس donc 18 plus 2 Z يولي 20. donc on a déterminé le numéro atomique. c'est bon. donc on va déterminer le nombre de masse. حنا مش مالفين نديرو في لو نومبر دو ماس مالفين نديرو لو A est égal à Z plus N. بصح هاد المره سي با بوسيبل. علاه جو ني با لو نومبر تاع لي نوترون. بصح عندي واحد المعلومه عطاوني لا ماس اتوميك. دونك هادي سي اون انفورماسيون جديده. انا عندي قانون يقول لي واحد UMA فيها 1,66 fois 10 puissance moins 24 grammes. Sachant que l'UMA est l'unité de masse atomique qui est A. Donc, soit هكذا soit هكذا. أنا ما نقدرش نستعمل P plus N parce que ما عنديش ال N. Donc واش نجي ندير UMA تسمى وحدة A فيها 1,66 fois 10 puissance moins 24 grammes. Donc 66,42 fois 10 puissance moins 24 غرام اللي مدوها لي شحال فيها من UMA شحال هو A. دونك ديروا عمليه ثلاثيه هذا في هذا قسمه هذا. دونك A est égal à 66,42 fois 10 puissance moins 24. bon الواحد ما كتبتوش على 1,66 fois 10 puissance moins 24. هذا مع هذا يروح كي تقسموا هذا على هذا تسيبوا 40,01 وشويه صرف من هيك. مي احنا ناخذوا A est égal à 40 parce que 0,1 c'est petit. Donc, l'élément تاعي هو X 40 هنا 20 هنا ou de plus. C'est très simple. Donc, عطاني élément واحد آخر. واش قال لي على l'élément deuxième؟ قال لي عندي un élément Y. عنده une masse atomique est égale à 116,235 fois 10 puissance moins 24 grammes. قال le nombre de neutrons تاعو il est plus grand de 8 unités par rapport à son nombre de protons. واش نجيب انا je dois déterminer le nombre de masse et son numéro atomique. نروح نحكي. عطاني l'élément Y عطاني la masse تاعو. قال لي le nombre de neutrons تاعو il est supérieur au nombre de protons par 8 unités. تسمى N est égal à Z plus 8. واش demande لي نجبد ال A و demande لي نجبد Z. نفس الفكرة باش نجبد ال A. عطاني 116,235 fois 10 puissance moins 4. donc واحد UMA فيها 1,66 fois 10 puissance moins 24. هادي شحال فيها من A. donc نقسم
هذا على هذا نصيب 70.02. الأ هي 70. تري بيان. ابخي دوكا لازم نجبد زد، ما عنديش. كاسكو جو في؟ ا ايت ايغال زد بلس ان. انا الان هاي ليك العباره اللي خرجتها له. هذا عندي صبته، هذا هو المجهول. هذا ما طاهوليش بصح عندي معلومه عليه، سيكو هو زد بلس 8. نجي انا بيتي ديسيبليني نحط لو ان ايت ايغال زد بلس 8. ça me fait a est égal à 2z plus 8. z بشويه ديروا لي كالكول تو دوسمون. z est égal à moins 8. هذا جبناه لهنا، ومن بعد a moins 8 قسمناه على 2. ça nous donne 70 moins 8 sur 2 ça fait 62 sur 2 ça fait 31. donc le z ديالي est égal à 31. voilà هذا واش فيه هذا l'exercice. Maintenant, on va passer à l'exercice 3. L'exercice 3 fait une idée différente à l'exercice 2. L'élément naturel de le fer est constitué de 4 isotopes. Attendez l'oula, attendez un pourcentage قدامها. هذا البورسنتاج يعيطولو l'abondance. Alors, attendez l'oul, attendez l'abondance تاعو. attendez deuxième, attendez l'abondance تاعو. هو عطالكم تاني la masse atomique تاع chaque isotope. أنا واش درت؟ نروح نحكم الورقه ديالي. داكوغ فوالا نقول فوالا لو فيغ عنده ناتوريل عنده 4 ايزوتوب. نروح نحكم ليزوتوب الاولاني، نكتب لا ماس اتوميك تاعو ونكتب l'abondance relative de l'élément dans la nature. هذه تعني l'abondance relative de l'élément dans la nature. هذه تجيب البورسنتاج نرمزوا لها حنا x1. البروميير ايزوتوب نديروا له x1. نروح عند دوزيام ايزوتوب نكتب لا ماس اتوميك ونكتب l'abondance تاعو. باغي pour le troisième et le quatrième isotope. انا في السؤال ديالي ما واش طلب لي، يعني استفدت المعطيات نروح نشوف. قال لي quelle masse atomique peut-on prévoir pour le fer naturel. انا عندي قانون واحد كي يعطيني لي ماس اتوميك وكي يعطيني لابوندونس. الوغ كاين قانون هو تاع لا ماس موين. الوغ لا ماس موين هذه تكون تاع ليليمون ناتوريل، وهادوما متعلقين بلي زيزوتوب. الوغ سوا ام موين هي x1 M1 x1 تاع لو بروميير ايزوتوب بلس M2 x2 تاع الدوزيام ايزوتوب، وهي رايحه سا ديبون كومبيان ديزوتوب عندكم تقسيم 100، ولا تو سامبلومون ام موين هو مجموع M1 x1 على 100. مع العلم لازم x1 بلس x2 بلس x3 بلس x4 هي تعطيك 100%. تسمى نتوما واش تروحو ديروا باش تكونفيرميو؟ تاخذوا هذا البورسنتاج بلس هذا البورسنتاج بلس هذا البورسنتاج بلس هذا، تجمعوهم تصيبوهم 100%. حتى ولو عطاوكم دو زيليمون با بلس، ماشي ما عندوش 4 ايزوتوب. لو كان قال لي عنده دو ايزوتوب لازم x او x2 est égal à 100% باش نقدر نخدم. دونك نجي انا عندي دي فالور نروح نحكم القانون. نحكم عندي لو بروميير ايزوتوب، عندي الام ان تاعو والاكس ان تاعو، نكتبهم نحطهم فوالا، ونزيد الدوزيام ونزيد التروازيام ونزيد الكاتريام، نقسم على 100 نصيب الام موين تاعي 55,85. alors donc la masse atomique qu'on peut prévoir pour le fer naturel هي هذه. و bon généralement الأ ما نصيبوهاش هكذا، نديرو التدوير سي 56. مي نتوما المهم لازم تكتبوا لهم هذه. Bon, on termine. La deuxième question, le lithium naturel de masse atomique égale à 6,943 UMA est un mélange de deux isotopes Li6, lithium 6 et lithium 7, dont les masses atomiques sont respectivement donc هادي تاع lithium 6 و هادي تاع lithium 7. quelle est la composition isotopique تاع lithium naturel. دونك حنا فوالا نكتبوا المعطيات ديالنا. هاملك دونك ليثيوم عطاني لا ماس اتوميك ديالو، وقال لي بلي هو ان ميلونج اونتر هذا وهذا، صح. ومن بعد جا قال لي الليثيوم عطاني لا ماس اتوميك ديالو، وهذا عطاني لا ماس اتوميك ديالو، بصح ما عطاني لا الاكس 1 لا الاكس 2. جوستومون دومونداهم لي. انا عندي زوج حاجات
استخرجتهم منه. هادوما القوانين نجي نكتبهم انا. نكتب القانون الاول تاع لا ماس موين ايت ايغال ام1 x1 بلس m2 x2 على 100 مع x1 بلس x2 ايت ايغال 100%. صح. انا راني نحوس x1 و x2 دونك هادي نطلعها للفوق تولي 100 فوا لا ماس موين est égal m1 x1 plus m2 x2. نديرو application numérique 6,943 fois 100 تعطيك 694,3 وهذه نخليوها كيما راهي. عاود كتبتهم لكم هنايا باش ما تخلط لكمش. دوكا شغل حنايا راه عندنا جمله معادلتين شغل. Donc, pour trouver x1, on remplace par x2, نجو لهادي. نديرو x2 est égal 100 moins x1. هايلك. وهادي نرمبلاسيوها هنا. Donc, واش تولي لي؟ تولي 694,3 est égal m1 x1 plus m2 في donc x2. واش درنالو؟ on l'a remplacé par 100 moins x2. صح. ومن بعد نديرو عملية النشر. ننشرو يولي عندي m1 x1 plus m2 x2 moins m2 x1. On va remarquer بلي هنايا عندنا عامل مشترك اللي رانا نحوسو عليه هو لو x1. نجبدوه عامل مشترك. كي نجبدو x1 يقعد لي m1 moins m2 plus 100 m2. دونك حنا رانا نحوسو على هذا. دونك هذا نجيبوه لهنا ونقلبوا له الاشاره ديالو يولي 694,3 moins 100 fois m2 égale x1 fois m1 moins m2. دونك اون شيرش هذا. دونك هذايا اللي راهو مضروب نحطوه لتحت يولي قسمه. دونك x1 تولي 694,3 moins 100 m2 divisé par m1 moins m2. تطبيق عددي تسيبو x1 est égal à 7,5%. باش تسيبو x2 سهل بلا ما تروحو تعاودو هاد الخدمه كامل. اروحو عند هذا اللي هو x1 plus x2 est égal à 100. باش تسيبو x2 ديرو 100 moins x1 100 ناقص 7,5 est égal à 92,5% اللي هي لا كومبوزيسيون ايزوتوبيك تاع لو ليثيوم ناتوريل. هذا مكان. Dans la prochaine vidéo, Inch'Allah, on va faire le chapitre numéro 2, اللي هو le tableau périodique, ou l'exercice numéro 4. هذا, je pense que راح نديرو كي ندير des exercices de révision. ندير هاد l'exercice وندير des exos تاع les examens. Voilà, donc ولا عجبتكم la vidéo, ديروا لي j'aime, un commentaire, partagez-la avec vos camarades. Bon courage.